سلام تخطاتلتنا زي channel كمي تخونو خمي تغنيو لومون كم وتر نقولنا تغمنان تعبينان زبالكوا فيديو حيزا غريبا لخو نايلوما أرسي تمرتنا مبار كابلومي جميرنا نمولي واتنا كحجزنا زخل طبب يغرئي مبزحت جزياب هيوت كنعوتولون كنحقوسولون نخيل استطعف حقي نزن ترجير كابز كتبتي خازبل صحيف ذهب الناس بيلا مبزحت هيوت بتمكروتات كاب جيجانا تمهاركا كاب زورا كانت تنساخا يزغير إزين نايلو من ريان شوعته أبستفر عليك كفالنا هيوتنا بزي قدس حقوسن حوتن هيوت نبلز لنا أبحرارنا حقوس كون خيل أبسرحنا عوتات نكون بغط أباس ترقاقي هيوت نفس وكف سب عوت استفر عليه ترقمي زلو أما منفسعو هيوت كعوت هيوت مسام لاخ زلكا زمدنا بقربان بطبقن كون لزغل نفس وكف سب ناتو عوتن حقوسن هيوت يلو زمرص ኣለዎ ናብቲ ንስኻ ወይ ንስኺ መሪፅትዮ ዘለኻ ንኽትበፅሕ ግን እዞም ናይ ሎሚ ጥበባት ክብድ ዝበሉ እዮም ክትመሃሮም ንኽትፈልጦም ይብል ኣለኹ ንኽተተግብሮም ክብድ ዝበሉ እዮም እንተተግቢርካዮም ግን ኣብ ሂወትና ሰፍ ዘይብል ዓብይ ዓወት ዓብይ ስሉጥነት ከጎናፅፉና ዝኽእሉ ምዃኖም ብዙሓት ክኢላታት ዝምስክርዎ ሓቂ እሞ ከየናዋሕኩ ቀጥታ ናብታ ናይ ሎሚ ትምህርቲ ከስክረኩም أمبار نايلو مارس تمرتنا خمس غلط أناكو 7 skills to learn that will serve you forever زوم شو حتى تبابات نوي تمرتات تحت ماهرناهم نمولي واتنا كسنيونا زخوليوم أبز مجمع ريقن حزوم كلنا كخبدونا يقوليوم تحزناهم جن بزح عوتات بيوتنا كمرحنا يقولومو بتقداميتي زوم نايلو متمرتي سمعناهم نفلت كنكون نخلينا تقموم قمنا الباتاي تردعنا كون نخليو Number 1, show empathy. تاي مالتيو دنجاتي ويرهراهي مرأي مالتيو. You can be the most disciplined, brilliant, or wealthy. هذا أزيو بلح سنسرع زلو هابت زلو طبب زلو سب كتكون زكاليو. But if you don't care or empathize with others, نابكالو سبات زلكا تكدا سنتن رهراهين وينابكالو سبات دنجاتي رهراهين زي بالكان تخينو then you are nothing but a sociopath اندحرار سب زلكا دنجاتي زي بالك أبسب أبشجرات ناي سبت دنجاتي ويرهراهي زي بالكان تخينو ولا حانت التغمية بالكان هذا السوء نايم مرج أقوم زلوا سبت رايحة تخون وتعود كاسي الواي كلوني بزو حسبات له نفعات حيالات هبتامات بزو تسقاتات زلوا زوم سباتياتهم ናብ ካልኦት ሰባት ዘለዎም ርህራሄ ወይ ናይ ሰባት ድንጋፀ ክሳብ ዘይሃለዎም ፍጹም ክብርን ተቐባልነትን ኣብ ሕብረተሰብ ንኩሎም ኣሸጋሪ ሰባት ንግዚኡ ክፈትዎም ይኽእሉ እዮም ግን ዓርኮምን መሓዝኦም ክገብርዎም ኣይደልዩን እዚኣ ክፈልጣ ክንክእል ኣለና እዚኣ ከዓ ብዙሕ ግዜ ንፁር ገይሩ ዝነግርና ሰብ ክህሉ ይኽእል ሰባት ክንዲ ምንታይ ትፈልጥ ክሳዕ ክንደይ ንፍዑ ኢኻ ክሳዕ ክንደይ ሃብታም ኢኻ እንታይ ፀጋታት ኣለካ ኣየገድሶምኒ እንኮ ተገድሶም ኣብ ልዕሊኦም እንታይ ዓይነት أتمامتها وي دنجات وي رهراي وي الرعاية على كاسي زكدسو ناكا نجر انتايو بزي قدس بمنم تأمر أي قدسون يمسو أمود أتا مسؤوم زلوم ركب يمسو قدسو مسؤوم سبك ترغب كلها زلكا ركب دما وسانيو انت عينة سب نخد كونيغا انت عينة سلوى انت عينة حد نخد قدف يبلان نالو زيانا نمبر 1 بزعو قزي technical way كازمات way engineering way جلمله نسطرا بي وزعو تنايز مثلا لكن empathy is very important. Number 2 كسر خلت تنغيب time management جزيخا بجبو متكام أجرى من جراي مثلا نهيوت ملوك عزو كعوتا كاك نبل كلنا كعود زقل من جدي ويتباب كنبل كلنا بزي بكوعنا جزي محدرة ولا حنت خبر كم زي كل نسوري مثلا here time is a limited resource أب علم اتأنكو زخبرة وي زخبرة نبرت وي أكحان تلو ينو جزيو مخنياتو بزخون يكون واقع كتمنو سلزي تخل تحتو اكون ويكا مدوب جزيا لكا از جزيا زي بزخون يكون ملكا كتوسخولي تخل لكا نتنزل لوها جزيا جن كميجر كاتك أمالا it's very important very important تجزيخا بخامي جزيخي بخامي تتكاميو أب كمي توعليو
it's very important ስለዚህ ነቲ ዘይድገም ግዜና ነቲ ውሑድ ግዜ ከም ዘለና ንፈልጦ ክንጥቀመሉ ኣለና how you spend your time determines whether you will succeed or fail ኣብ ህይወትና ዕውታት ዲና ክንከውን ወላ ዘይዕውታት ካልእ ነገር ኣይኮነ ዝውስኑ ግዜና ብኸመይ ነጥፎ እዩ ግዜና ኣብ ቅድሚ ቴሌቪዥን 6 ሰዓት ኣብ ፌስቡክ 6 ሰዓት 5 ሰዓት መዓልታዊ ኣብኡ ነጥፎ እንተለና ፊልሚ ወዲ ፊልሚ እናረኣና ነጥፎ እንተለና እንተዘይተዓወትና ክገርመና ከሰንብደና ኣይግባእን ምክንያቱ ንገብሮ ዘለና ዘውድቐና እምበር ዘዕውታና ብልሓት ስለ ዘይኮነ ስለዚ ግዜኺ ኣበይ ተጥፍእዮ ንስዩ ናይቲ መዓልታዊ ተጥፍእዮ ግዜ ድምር ንስዩ ዓወት ኮይኑ ክመፀኪ ውድቀት ኮይኑ ክመፀኪ ንስዩ ዝውስኖ ግዜና እቲ ዝኸበረ ንብረት ኣብ ዓለም ግዜና ከነባኽኖ ኣይግባእን እንታይ ማለት ናይ ዳ make goals እዚ ግዜ ታይም ማኔጅመንት ወይ ግዜኻ ብግቡ ምጥቃም ክንብል ከለና ዕላማታት ምግባር እዚ ዕላማታት ናይ ሓፂር ግዜ ናይ ነዊሕ ግዜ ናይ ወርሒ ናይ 6 ወርሒ ናይ ዓመት ናይ 3 ወርሒ ናይ 10 ዓመት ናይ 5 ዓመት ናበልና በዛ መዓልቲ ንጀምር ናይ መዓልታዊ ዕላማ ክንገብር ኣለና ክንጭብጦ ሽቶታት ክንገብር ኣለና ሽዑ ናይ ሶምን ክንገብር ኣለና ኣብታ መዓልቲ ንክንገብሮም ዘለና ሽዑ ኣብ ሶምን ክንበፅሖም ዘለና ኣብታ ወርሒ ክንውድኦም ዘለና ስራሕ ኣብተን ዝመፃ 3 ወርሒ ኣብ 6 ወርሒ ኣብ ዓመት ኣብ 5 ዓመት ኣብ 10 ዓመት ኣብ 30 ዓመት ናበልካ ክትመቃቅሎ ትኽእል ኢኻ ግን እቲ ናይ 30 ዓመት ናይ 10 ዓመት ክግብፃሕ ተኮይኑ ኣብ ሎሚ ኮይና ሎሚ ና ዝያዳ ክነድመዓላ ዘለና ስለዚ ሎሚ እታ ትግባእ ስራሕ ክንገብር ክንከላልና ነዚ እንታይ ክሕግዘና ክእል ዝተፈላለዩ ኣፕስ ንኣብነት ኣብ ቴሌፎንና ካላንደር ኣለና ካላንደር ክንጥቀም ኣለና ግዜና ብስሩዕ ካብዚ ናብዚ ከምዚ ክገብር የልና ብሎክ ክንገብሮ ክንክእል ኣለና ኣብዚ ግዜ እዚ ሶሻል ሚድያ ክጥቀም ኣይክእልኒ መዓልታዊ ሓንቲ ሰዓት ከንብብ እየ እንድሕር ኢልካ እታ ናይ ሰዓት ግዜኻ ሶሻል ሚድያ ጠጠው ከተብላ ትክእል ኣለካ ፌስቡክ ኢንስታግራም ጠጠው ኣቢልካ ካበይ ኢኻ ትምሃር መፅሓፍቲ ኢኻ ተንብብ እዛ ቪድዮ ዝሄደ ኢኻ ትርኢ እዚ ቪድዮ ናተይ ብርግፅ ከም መምሃሪ ክትጥቀምሉ ትኽእሉ ኢኹም ብርግፅ እየ ዝብል ዘሎ ምክንያቱ ካብ ብዙሕ መፅሓፍቲ ዝመፅእ ትምህርቲ ስለዝኾነ ልክዕ ከም ናይ ግዜ ንባብኩም ከም ናይ ፐርሰናል ውልቃዊ ዕቤት ንክትገብሩ ትጥቀምሉ መደብ ክትጥቀምሉ ትኽእሉ ኢኹም እዚ ቪድዮ ናተይ ምክንያቱ ዳርጋ ብዘይ ገለ ፍልጠት እየ ዘምፃልኩም ዘሎ ብዘይ ገለ ክብል ከለኹ ከምዚ መዐሸዊ ወይ መደናጎይ ወይ ከምዚ መዘናግዒ ዘይኮነስ ከም ብደረቃ ፍልጠት እየ ዘምፃልኩም ዘለኹ ሙዚቃ ገለ የብሉን ስትሬት ፍልጠት እዩ ስለዚ ፅኒኢልኩም ተሰሚዕኩሞ ክትፈልጡ ትኽእሉ ኢኹም ካልእ adjust your sleep ድቃስካ ፅቡቅ ክንድቅስ ኣለና ፅቡቅ ሂወትን ዕውት መዓልትን ክህልወና እንተኮይኑ ስለዚ እኹል ድቃስ ክንድቅስ ኣለና እቲ ድቃስና ኩሉ ነገር ክንሰርዖ ብመደብ ክንገብሮ ክንክእል ኣለና ክንደይ ሰዓታት ክንድቅስ ኣለና ክንፈልጥ ክንክእል ኣለና create list መዓልታዊ 3-4 ዘድልያና ነገራት ሎሚ እዚያን ክውድእ ኣለኒ ኢልና ንግሆ ምድሪ ወይ ምሸት ክንሓስበሉ ክንክእል ኣለና ምሸት ክንድቅስ ከለና ሎሚ መዓልቲ እንታይ ገይረ ኢልና ምስ ነብስና ክንመራመርን ክንመያየጥን ኣለና ድሕሪኡ ድማ ፅባሕ እንታይ ገብር ኢልና ፕላን ሕፅር ዝበለት ፕላን ፅባሕ እዚያን ክገብር መጀመርያ ግን እዚያ እያ ዝገብር መጀመርያ ትመፅእታ ቀንዲ ኣገዳሲ ኣብ ሂወትና ዝለዓለ ኣብቲ ንበፅሖ ዘለና ክድግፈና ትኽእል ማለት እዩ this is very important manage your time effectively to get things done ግዜና ብስሩዕ እንድራ ማሓዲርናዮ ነቲ ክንበፅሖ እንደሊ ነገራት ንክንፍፅም ድማ ይሕግዘና number 3 ሳልሰይቲ positive self talk ብዙሕ ግዜ ምስ ነፍስና ብዙሕ ነገር ኢና ንዛረብ everybody is talking ኣውሽጥና ኩሉ ግዜ ኢና ንዛረብ we are all involved in inner talk ኣውሽጥና ዝተፈላለዩ conversations ዕላላት ይግበር እዩ ምስ ነፍስና content of it affects our confidence እዚ ሕጂ እቲ ምስ ነፍስና ንዛረባ ውሽጢ ኣብቲ ነፍስና ዘለና ርእሰ ምትእምማን ድዩ ኣብ ነፍስና ዘለና ጠመተ ድዩ ኣብቲ ናይ ነፍስና ዘለና ስእሊ ዓብ ተራይ ዘሎ ኩሉ ግዜ ኣሉታዊ ጥራይ ብዛዕባ ነፍስና ነፍሰይ ትገጅፍ ኣነ ርእሰይ ይሕዝን እዩ መልክዐይ ፅቡቅ ኣይኮነን ነፍሰይ ገጅፍ እዩ ፀጉረይ ከምዚ እዩ ከምዚ ኔጌቲቭ ኣሉታዊ ጥራይ ነፍስና ንድርብየላ እንተኮይንና እንታይ ገብረና ኣብ ነፍስና ዘለና ርድኢት ኣብ ነፍስና ዘለና ፍቅሪ ይጎድል እሞ ርእሰ ምትእምማንና ድማ ድኹም ይኸውን ስለዚ ክንቋፀሮ ኣለና ሓንጎልና ከይተረዳእና ሕማም ከይእትወልና እዚ ሓንጎልና ኩሉ ግዜ ሓጋዚና ከይመስለና ብዙሕ ግዜ ከይተረዳእና ይጎድኣና እዩ ከነስተውዕለሉን ክመልኮን ከነቃንዮን ኣለና በንፃሩ
positive self-talk leads to positive self-image. بنصارو نتي أوشتنا زلو علال نحي بعلنا نقمطلنا نقيرنا positive. أنا نفعيه، أنا كبلج علني، أنا كبليه، أنا كيحزيه، أنا كعقملني، أنا كتبقيه، أنا بقعيه لنا نفسنا كم زعينا الزرباتات إنها المدنية عند غيرنا إذا زربازي أمنتينا يرى أبت confidence ناتنا ترسمت ما ناتنا أفل بنا نفعنا كلت كم زلنا مغنياتو الدين في الداي سبات أو اشتخذ له كلت أيفلتونيهم بتنس خاطر يو بحري confidence ناتك بويم بقعتك زمزنو بزوع جزية سلازي نفسنا train كنقبر لنا positive self image كلوانا positive self talk كلوانا مالج بتعرو ألوتا وزربات راين دهرام نفسنا نزرب لنا سدمانة confidence ناتنا بألوتا يسألوا مالج whether you think you can or you think you can you're right زي زربات زي استوعلوا لا كاب هنري فورد نايزن فورد زبهلا مخاين مسراتي ويكانتا كامباني زي مسرتي قدامي انتهي بلنا له whether you think تحسب كلها تخيل مخانك تحسب كلها ايك يخيل يلك تحسب كلها ايكيل نيلك تحسب كلها ابكلتيو كونو علها ايكيل نيلك تحسبك اي تخيلنيها يخيل يلك تحسبك تخيلي خايبنا له ስለዚህ እቲ ውሽጥና ዘሎ ሓሳባት ኩሉ ግዜ ኣብ ሂወትና ንሱ ዝንፀባረቕ ሞ ነቲ ኣብ ውሽጥና ዘሎ ሓሳባት ብኣወንታዊ ንዓና ክሕግዘናን ክድግፈናን ዝኽእል ከም ዝኸውን ከናስተውዓልና ክንቅይሮ ክንፍትን ኣለና number 4 mind your business ኣብዘ ይትወካ ጠምሎቕ ኣይትበል ኣብታ ንዓኻ ተድልየካን ተዋፃእካን ንዓኻ ትሕግዘካን ጥራይ ፎከስ ግበር if no one asked for your advice it's probably unwanted and wise to keep it to yourself ነትናትካ ርእቶ ንሓሳብ ናትካ ነትርዲት ናትካ ዝኾነ ሰብ እንተደይ ሓቲትካ ስቆኢልካ ይትደርብዮ ሰባት ብዛዕባ እዚኣ ርእሲ እዚኣ እንታይ ትሓስብ እንታይ ትብል እንታይ ርእቶኻ ክሳብ ዝብሉኻ ክትፅበ ኣለካ ሰባት ከይሓተቱኻ ናትካ ሓሳብ ናትካ ርዲት ከይደለይዎ ክትውርውረይቱ ዓላ ፌስቡክ ከድካ ሓደ ሰብ ንዑ ትመስሎ ርእቶ ፖስት እንድሕር ገይሩ ጥሪልካ መፅእካ ክንድገለ ጎቦ ኮሜንት ኣይትፅሓፍ መን ሓቲትካ ኣብቲ ኮሜንት ናቱ ናትካ ርእቶ ሃበኒ ኢልካ ድዩ እንተተባሂልካ ክትምልስ ትኽእል ኢኻ ሰብ ተሓቲቱካ ርእቶኻ ክትብል ኢኻ ከይተሓተትካ ግን በዓልካ ዳብ ፀገም ተኣቱ ኢኻ ሰባት ሕማቕ ክፅሕፉ ይኽእሉ እዮም መሰሎም ድማ እዩ ያ ክነቅሑ ኣለዎም ሓላፍነታውያን ክኾኑ ኣለዎም ግን ድሌቶም ክፅሕፉ ይኽእሉ እዮም ሰባት ስለዚ ንስኻ ወይ ንስኺ ርእቶ ከይተሓተትና ጥምሉቕ ኢልና ኣብዚ የድልየና ዓይነቶ ምክንያቱ ኣብ መወዳእታ ነፍስና ኢና ንጎድእ if you mind your own business ኣብዚ ተወካ ኣብ ንዓኻ ዝኾነካ ጥራይ ሰርሕ እንድሮ ኮይንካ you will stay busy all the time ኣብቲ ንዓኻ ዘድልየካ ናትካ ስራሕ ናትካ ጉዳይ ጥራይ ተተኩር ኮይንካ ኩሉ ግዜ ቢዚ ኢኻ ስኻ it means not meddling with other men's concerns ማለት ኣብ ናይ ካልኦት ሰባት ኣብ ዘይትወካ ኣብ ዘይግራትካ ኣብ ዘይምልከተካ ዕንዳር ምዝራብ ኣይተዘውትርን ኢኻ ማለት እዩ just mind your own business ተኽኢልካ ናትካ ጉዳይ ግበር ኣብ ናይ ካልኦት ባዕሎም ኣለዎ እንተ ናትካ ሓገዝ ዘልዮም ወይ ናትካ ሓገዝ ዘልዮም መፂኦም ሓቱኻዮም ክሳብ ሽዑ ግን ተፀበ ስቑኢልካ ጠምሎቕ ኢልካ ኣብ ዘይመንጠቢትክን ኣይትእትዋኢትክን ዝብል ሓደ በሊሕ ምስል ኣለና ዘይመንጠቢትካ ኣይትእትኢትካ ኣብ ዘይ ንዓኻ ትኸውን ዘይተፀዋዕካ ዘይተዓደምካሉ ቦታ ኣይትዛረብ ኣይትለፍልፍ ግዜኻን ብቅዓትካን ኩሉ ነገርካን ኣይትወድ ኣብቲ ንዓኻ ክዕውተካ ዝኽእል ንስኻ ጥራይ ክገብረሉ ዘለካ ኣብኡ ከይድካ ግዜኻ እንተጥፋኻዮ ውፅኢቱ ዝበለፀ ይኸውን number 5 ቀስ እናበልና ናብ መወዳእታ ንቕርብ ኣለና knowing when to shut up መዓስ ኣፍካ ክትሓትም ከም ዘለካ እውን ክትፈልጥ ኣለካ sometimes you have to shut up ሓደ ግዜ ኣፍና ክንዓፁ ዘረባ ጠጠው ከነብል ክንክእል ኣለና የድልየና ድማ እዩ መዓስ እዩ እዚ ግን ክንፈልጦ ኣለና መዓስ ኣፍና ክንሕዝ ኣለና ክንፈልጥ ክንክእል ኣለና ዝዓቢ ብልሒ እዩ instances when keeping yourself is the best course
ንኣብነታት ከበኩየ መዓስዩ ኣፍካ ልጉም ኣቢልካ ትንባር ዝበለፀ ይኸውን ወላ ክትዛረብ እናደለኻ ከለኻ እዚኣ ቀላል ኣይኮነትን ዝኸበረት ነገር እንተጌርካያ ግን ኣዝዩ ውፅኢታውን ዝሕጉስ ነገር ናብ ሂወትና ከተምፃልና ትኽእል እያ number 1 when you're angry ኣብ ሕርቃን ንትኮሰሉ ግዜ እንተኽኢልና ኣፍና እንተሒዝና ኣይክንጣዓስን ኢና ስለምንታይ ኣፈይ ሒዘ ኢልና ንጣዓሰሉ ኣዝዩ ውሕድ ስለምንታይ ተዛሪበ ሓሪቕና ንዛረበ ኩሉ ግዜ ስምዒታትና ስለዘይ ንቆፃፀር መብዛሕትኡ ግዜ ዘጣዓሰናን ዘሕዝነናን ዘዋርደናን ኢና ንገብር ስለዚ ክንሓርቕ ከለና ብፍላይ ድማ ኣብ ፕሮፌሽናል ላይፍ ኣብ ናይ ስራሕ ዓለም እንተኮይኑ ብዝተኻለ ሕርቃና ውሒጥና እንተኸይድና ይልቦና ኣብሰት ከምዚ ኣዝዩ ዘኮርየና ወይ ኣዝዩ ዘሰንብደና ወይ ዘይተፀበናዮ ነገር ከጋጥመና ከሎ ኣፍና ምሕታም ኣዝዩ ምልክት ናይ ብስለትን ልቦናን እዩ እዚኣ ድማ ከም ዝበልና ኣብ ኩሉ ላይፍ ናትና ዋላ ምስ መፃምትና ድዩ ምስ ኩሉ ቆለጭ ዘብለና ሕርቃን ክመፀና ከሎ ኣፍና ወላ እናተባኣስና ኣፍና እንድሕር ሒዝና ንጣዓሶ ኣዝዩ ውሕድ ዘይተዛረብኩ ኢልና ኣይንጣዓስን ኢና ዝተዛረብና ጥራይና ንጣዓሰና when you're angry or upset agitated ከምዚ ክትዛረብ ክትደራረኽ ከለኻ ኣዚኻ ክትንከፍ እሞ ክትንድር ከለኻ ክትዛረብ ከለኻ ኣብኡ እውን ክንጥንቀቕ ክንክእል ኣለና መብዛሕትኡ ግዜ when we are angry upset or agitated we blurt out anything that comes to our mind ምክንያቱ ኣብዚኦም ነጥብታት ሕርቃን ኣዝና ኣብ ዝተጓሃናሉ ግዜ ምስ ተተኮስና እንታይ ንብል ኣይንፈልጥን ኢና ኣብ ኣፍና ድመፀ ኢና ኩሉ ደርጉሕና ንገጥፎ ኣብቲ ዝበሃል ድማ ሰፍ ዘይብል ክሳራ ኣብ ልዕሊ ሰባት ኣብ ልዕሊ ነፍስና ድማ ተመሊሱ ከጋጥመና ስለዝኽእል እንተኽኢልና ቀላል ኣይኮነትን እንተኽኢልና እዚኣ እንተኽኢልና ግን ኣብ ሂወትና ነዊሕ መንገዲ ክንከይድ ከም ንኽእል ይሕብሩና ክኢላታት sometimes it's better to keep quiet no matter what your personal thoughts are ሓደ ግዜ ምስ ሓደ ሰብ ክትዘራረብ ወይ ምስ ሰባት ክትዘራረብ ከለኻ ፈፂምካ ክትረዳዳ ኣይትኽእልን ኢኻ ጠቕላላ ጌጋ ኣለዉ ንበሎም እዞም ሰባት እንታይ ክትገብር ኣለካ እስኻ እዞም ሰባት እዚኣቶም ክርድኡኻ ኣብ ዘይክእሉ ነገር እንተበፂሖም ዝበልካዮ እንተበልካ ግዜ ተጥፍእ ዘለኻ ግዜ ናይ ሰብን ግዜኻን ስለዚ ዘይምዝራብ ይምረፅ ኩሉ ግዜ ይብል ኣለኹን ኣብ ገለ ነጥቢ ምስ ረኣኻዮ ዲስካሽን መደምደምታ ከም ዘይህልዎ ምስ ተረዳእኻ ጠጠው ከተብሎ ክትክእል ኣለካ ወዲእ ኣለኹ ትብል ክትክእል ኣለካ እስኻ ስኺ ተዛረብ ትኽእል ኢኻ ኣነ ግን ወዲእ ኣለኹ ክብሎ ዝሓሰብኩን ዝግባአንን ኢለ ካብ ሕጂ እንዳሓር ኣቋሪፀ ኣለኹ ወላ ብኣፍካ ተዘይልካ ብተግባር ግን ትም ክትብል ክትክእል ኣለካ ምክንያቱ ካብኡ እውን ተቐፂልካ ዝመፅእ ለውጢ ጉድኣት እምበር ጥቕሚ ከም ዘይህልዎ ክትርዳእን ክትግንዘብን ኣለካ 6 living at present ኢኻ ኣብ መብዛሕትኡ ግዜ ኣብ ሂወትና ታዘይነስተውዕለላ ዋላ ብዙሕ ግዜ እውን ርኢናያን ተነጊርናያን ዘይንፈልጥ ነገር እንተለና ኣብ ሕጂ ምንባር እዩ ኣብዚ ግዜ እዚ ኣብዚ ምዕቡል ዓለም ወይ ምዕራባዊ ዓለም ብዙሕ ዝዝረብ ትፅልዋ እኳ ካብ ምብራቃዊ ዓለም ካብዚ ኢስተርን ወርልድ ዝመፀ እዩ ሜዲቴሽን ማይንድፉልነስ ካብ ዝብል ፕራክቲስ ዝመፀ እዩ ግን ኣብዚ ግዜ እዚ ኣብ ዝኾነ ቦታ ኢኻ ትሰምዖ live it now ኣብዚ ሕጂ ኣብዚኣ ዘለኻዮ ሞመንት ክትነብር ምፍታን ዓበ ብልዒ እዩ ቀሊል ኣይኮነን ስለዚ እንታይ ማለት እዩ we often live either on the past መብዛሕትና ሂወትና ወይ ኣብ ሕሉፍ ወይ ኣብ መጻኢና ንነብር ከምዚ ዝኾንኩ ከምዚ ኮይነ ከምዚ ምስ ኮንኩ ከምዚ ክኸውን ነይርዎ ከምዚ ምስ ኮነ ኩሉ ነገር ኮይኑ ዝተወደአ ነገር እዩ ዝቕየር ነገር እኮ የለን ዝቕየር ነገር ሕጂ ብዛዕባኡ ካብ ምሕሳብ ብዛዕባ እዛ ሕጂ ሂወት ክትጥቀመላ ክትሕጎሰላ ምብጋስ ንሱ እዩ ትቅየር እምበር እቲ ዝኾነ ኮይኑ እዩ it's done ግዜ ኢና ንዛረብ ፀኒና ግዜ ሓንሳብ ምስ ከደ ኣይመለስን it will never come back ያ ሕጂ ንዛረበላ ዘለና እዚኣ ሞሜንት እዚኣ it will never come back in age ኣይትመለስን እያ it's like ናይ ግዜ ነገር ከተስተውዕለሉ ከለኻ it's crazy and it never comes back نفس وقت مومنت تعرفنا هذا لا يتملسين يا تشحن هادن كلتن سلستن عسرتنا سرت عادنا سرجعتنا بس هنا لنا I can remember 1991 أب تسعات كلنا تمرتي هاي سكول قال لما ترى قال المهار كلنا عملت قلت كنت صحيح كلنا سي عسرت شعات 9 أنا قال كلتش هيك بس حد يلان تراطرني أنا خميك خوني خد خلتش أزبال
now تسعات تمناشي تفلتونيهم تسعات درو ترسعي 99 نبل كم زنبرنا ترسعي 2019 and it's also at the end جزء ويايا يمكن استوعب كنكرار لنا سزي أبحلوفنا من بار جزينا نزانا حجي نخين تكمل إنا نخسر تزجر دخل living in the future مرتين مسود داخو كم زمس قبركو كم زمس كونكو كم زمس كونكيه كحقوس كم زمس كونكيه كم زق قبر كله أمزعي كلنا قرنا نقدميت ندور بيو أبزح حجينا قلنا برزلنا نزاح حجين تعرزيت تكيمنا لا ترقم يبلون انتخال سزي بالدعم مستوعالي اليوم حلوف زعب حلوف أين نذكر وين أين حسب مالته يكونن نحسب علينا بزعبه جيل زعب متعاون كنحسب يبلاني بلي اللخون من بارجن أب حجيا قربت اللي جزية لك كم زي ماكينة هنزور كلنا بزع جزية أب دحريت بوح دينا نتأمت سلزي أوكي هجي بزعبا حلوفن بزعبا متعاين كنحسب كلنا درتكم قبرلو لنا أب حجي كم نبرز لنا كنرسق يبلنا مغنياتو التمتعينا كعرت حرقينو نزا حجي كنت كعمل الله كلالنا أبزيا خوينا تراينا خنسرح نقول بحس جرانتي يبلنا كين مغانا أبزيانا يلو مجن كنت كعمل الله كنك علنا worrying and regretting don't change anything they just steal the joy from now جنكتن زي شغل قلن بزي حالفن بزي ملسن محساب أبي واتنا زم طولوت وحوديو التوم كوس قبرنا نزانا حجي جزيه بوصيتن كاين تقاملان كاين حغوسلان يزو سرق نازلو دي خنت كنسعول علينا بزح بزعبا حالفه كنحسب كلنا زخونه نغير يبلنا تاينا نقبرلنا نزانا حجي جزيه نخين تقاملا نسرقا علينا نمصاينا ونكم بزح بزعبا مصاي محساب ترغم يبلون لوط يمصال كاني نزانا حجي جزيه تتقيم كاغن نتزጨنو كان زفرا كان زلو ديو نتخد بصح دلي نتتقيم كلا جزيه نابو نخد بصح تخل learn to stay at now استخالنا متن حنقولنا كاب كل حسابات كنترول غيرنا أبزي حجي كنوبرولن نخل بالحي كنا معبل كنكهل علنا ناي موداتا honesty with all أموداتا دما حقنت مس كله حقنياتات مس نفسنا حقنياتات مس سبات كنكون علنا integrity is telling myself the truth honesty is telling the truth to other people حقنت كنزارب كلنا نسبات حقنت من غير طراي مالت يكونن لنفسنا ونحق خنزاربان كلالنا تزخفن بس حق زي نقبرن لنفسنا حسوت نقر مهاناي مس نفسنا زخونه يكون علال يبلنا كاب نفسنا نتزلنا صقاتات عين فلطونينا زين مفلاطو خنتايو مس نفسنا سلا زين علل لنفسنا كنفلطا تحق سلا زين زاربلا كاب نسب نحسوي لهم يبلو ريسيرشرز كاب نسب نحسوه لنفسنا نحسوي بزح معناته التابزي سلف توك لكم كله تبزح علو تاوي نزارو زعب نفسنا حسوت كوي انا حماقي انا قمزي انا قمزي ايكون كان ويا يكون كن زين بعلو حسوت سلازي كنفلت كنكلالنا نفسنا خنا للي لنفسنا خات حق خنقرا لنا زغبل كلهم كنت برال لنا معناته يكون هذا غزي فيك زخونه لايف نبر اب هيوتنا وشتنا خالد دغنان كال زنتا معناته قصال نفسخه محساو زي خنا نسول الله كلالنا لنفسنا كنحسوا يبنا دك تاوشتنا زلو نعك نبر كنكلالنا سبب نسبات لنا هيوتنا كنقيرن نسبات بزمچ منقد خنبرن كنفتن ايكبال لك تاوشتنا زلا دستات بنا هيوتنا عك نبرالنا زي خدمات حقنا زبال Honesty with yourself is the hardest. بس نفسها قلت وينك حق مزراب تزخبر نجاريو. We tell lots of lies to ourselves about us. زوج زي نفسنا حسوت ويتيك نجار إن النجرة. Every lie is two lies. زخون حسوت قلت حسوت على وابشتو. تهزيا every lie has two lies. The lie we tell others حسوت نخلو سبات نجرو and the lie we tell ourselves to justify it. حسوت نسبات نجرا زلنا ترى كونس ننفسنا نتحسوت نخنأمن نتقوم له حسوت نفسنا حسوت قينا نسبات ترى نحس زلنا خي مثلنا نفس وكيف حسوت نحناون ننفسنا نخنأمن نحس وزلنا نخلي التسباتنا نقد زلنا سلزي حقنا بس نفسنا نزارب خلنا حقنا أنا تمثل خنبالنا كل جزء أنت نفسنا خينا ألوتاوي حسوت زربا زي كانوا نجرنا دجمنا لنفسنا نتناتنا confidence أين سيو لك كم نسبات كان حسوا خلنا معرفتهم سبات نقول زلنا نعناون نقول كم زلنا تردينا
كنستعوللون حق النات كنزوترن يقبعنا أمبارنا يلوم تمرتي أبيوتنا ملو كتقمنا زقولو طببات وي ميلاتات نارينا زياتهم سمعنا زين فلت حدش نقرات أي مثلاً زيادة جن كانوا تكبرون تشجرونا نقراتهم زيوم نقرات زيوم تزوتيرنا مع بيوتنا حجوس عود سلام زلوا فقر زلوا كسانة زلوا هيوتنا خنبر برجس حجزونا يخل ثم نمجمر يابس channel زمتاهم مجمر يوم قارة حنا بزمتاهم شمي جورج دراري بحال أبجي درار زبحال channel دم بزح أتحساسبنا كعبن كل ودن زخل هيوتنا كمكرن كتعمن زخل بزح عيناتنا كل جزءاتنا هيوت كتنكف زخل تقريب لكم على تمكتكم سبسكرايب ديركم ديو أوقاتكم كتمهارولون كتقومولون بناء تقريب لكم على تراي جزيه هيفكم أفتات تعمكم جزيه حنت فيديو ده دحار مستمساهم السماعة بفلاي كل فيديوهات استفل عليه عين السبات كم زلنا خنا السؤال علينا قال السبات أبقى لا أرست قليهم قال أبقى لي أنت حرفتيهم هاب نزيد زمات الفيديو تريو أبتنسهم دليل زلكم دقاقينكم من عن تراهم وين سأجمع بالله جن كالي جزءاتنا هيوت مفلات كا من البعض حنت جزيريهم كتكتفوا تقول إدينا عهم مس هيوتكم زخيت من دقاقمو ونهاتو كدقاقمو خلهم حنقولكم كل وقت يخل نتي تكبارو دما بقليلو كتبقاسو تخلو سلازي تتوقعوا ملتي تمرتي نابتو دلخمو قعوزة هيوات عووتن حقوسن هيوات دما برقص كابصحاكم زخيل يلي زعمن سلازي كم واتشو بقلنا انت عبينا كلنا انت حرتك امنا عبي جميرنا حبرتسبنا زخلو عين فشبشاب حبرتسبنا زلو نقحات سلازي قودالي إلي زعمن كلنا انت نقحنا دما تقاماتنا نوحادنا سببا كخيجي صلاتنا دما شقراتوب إنا عبيا خيجي سلازي كم واتشو نزل تمرتنا راهم تتقاملون تعبيلون زلهم أجهم قصلوا كابزن كلن لو من تماركم من دس بلاتكم مساهم تخيد انت لا وي نسون كتوصلوا تقول انت لا اب كومنت صحفوا نخالو السبات دما اتبابعيكم دحرم بعد نايلو من تمرتاب سودي الله اب كال اسرح اب قربا جزيك حساب نرخب دحنكونو تشاو